واسطے حکم ہے فاما بنعمۃ ربک حدیث کہ میں جڑیاں تساں کی نعمتاں ادا کیتیاں انہاں نوں تذکرہ کرو. سب سے بڑی نعمت جڑی ہے وہ اللہ تعالیٰ خود ارشاد فرمایا کہ میں تہاڈے کول احسان کیتا کہ تو بھی اپنا محبوب دیتا ہے یا میں تانوں اپنے محبوب نہیں امت پیدا کیتا ہے. یہ میرا تہاڈے کول احسان ہے. احسان تو سارے ہی رب نے اپنے جسم کی دیکھو اپنے اگے پیچھے دیکھو ساری چیزوں کی دیکھو یہ احسان رب نے. لیکن رب نے کسی نہ ہور نہیں جتلایا کہ میں تہاڈے پر احسان کیتا ہے. احسان جتلایا تو صرف نبی پاک صلی اللہ علیہ وسلم نے امت پیدا ہونے کا احسان جتلایا. اس واسطے محفل میلاد منانا اللہ تعالیٰ نے نعمت نے خوشی منانا یہ اللہ تعالیٰ نے